بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و آسودگیں زندے بگوازینات ءُ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ءُ گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ مردانی گوشداروکاں، اے دیوان پہ شما سمبھینتگ و اڈ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے مروچیگیں کیپٹن کہ مئے دیم پہ دیم نندوک انت جاوید صالح بلوچ، گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے رنگ و ہمے دابا میر امل بلوچ کہ مزنیں شنگکاری ءَ مارا شنگ و تالان کنگا انت، آئی ءِ ہمراہی ءَ وسیم اکرم انت، مراد علی مہر انت، آصف مراد انت، بلکنا اے یک ٹیمے و اود ءِ نگرانی ابرار حسین درزی انت۔ شاہی تبیں گوشداروکاں، ما انچو گپ جنیں کہ مروچیگیں روچ یقیناً جمعہ ءِ روچیں، بابرکتیں روچیں و مروچیگیں تاریخ 3 جون انت و 2022 ءِ سال انت۔ نوں ما کائیں مرچیگیں، بلکنا لہتیں گپ من گوشیں و یک منی کرا شعرے ہم ہیریں ابراہیم محمد حسنی ءِ۔ و لہتیں گپ ما جنیں کہ اسلام ءِ تہا مردمگری ءِ بارہ ءَ ما گپ جنیں، صبر و اوپار ءِ بارہ ءَ ما گپ جنیں اور جہد کنیں کہ راست گوشی ءِ سرا ہم گپ بجنیں، بلے مئے مرچیگیں بنگپ و سرحال عیب انت۔ نوں ما اگاں عیب ءِ بارہ ءَ گپ بجنیں کہ عیب ءِ سرا کمکے رندتر ءَ گپ جنیں، بلے ما گپ جنیں بندات ءَ اسلام ءِ تہا مردمگری ءِ ارزشت۔ جی ہو، گوشنت کہ اسلام انسان ءَ را صلاح شور ہمے کنتیں اور آئی ءَ را شر کنگ ءِ کوشست ءَ کنتیں کہ آئی ءِ تہا جوانیں اخلاق، مردمگری ءِ صفت پیداک بہ بیتیں۔ و انسان ءِ باطن ءَ ہر جوانی یا شری ہست انت، ہما مردم کہ ہما اسلام بزاں ہما مردم ءَ را مردمگری ءِ ہما کیلو ءَ سر کنتیں۔ و اسلام ءَ لہتیں ہما گچینی رہبند ایر کتگ انت و ہمے چیزاناں مردم ءِ تہا آ گندگ لوٹیتیں کہ اسلام کہ آ اے وڑا انت، یکے صبریں، اوپاریں۔ اور ما اسلام ءَ را، بلکنا ما اسلام ءَ ارزش داریں و محکمیں و دوستیگیں چیز اوپار انت کہ بلوچاں ہم اوپار و دورچاری ءِ سرا بازیں متل ہم گوشتگاں کہ اشتر ببو دور بچار، اشتر ببو دور بچار یا صبر ءِ بنے شیرین انت، شیرین انت، شیرکن انت۔ و ہمے رنگا اوپار ءِ صلاح انسان ءَ را بلکنا محکم کنتیں۔ آئی ءَ اگاں ہمے رنگا ما بچاریں کہ اوپار ءِ صلاح مردم ءَ را مہر و محکم کنتیں، آئی ءَ را مہر کنتیں اور آئی ءَ را راستی ءِ نیمگا بارتیں۔ آئی ءِ مجگا اے گپا نادینیت ہم کہ اے جیڑہ و مشکل و مصیبت یا رنج چہ اللہ ءِ نیمگا کہ کاہنتیں، آ دور کنوک یا رکینوک ہما ذات پاک انت۔ جی، ما دیمترا ہم گپ و تران کنیں، چوشکہ ما عیب ءِ سرا گپ جنیں۔ ہاں، ذوالقاعدہ انت۔ ذوالقاعدہ ءَ بلوچی ءَ ذوالقاعدہ گوشگ بیتیں او ذیقعد گوشگ بیتیں، بلکنا صفر نہ، ما صفر گوشت، بلکنا ذوالقاعدہ ءَ مرچی، ہاں، ذوالقاعدہ ہے نا، ذوالقاعدہ ءَ مرچی 2 تاریخ انت یا 3؟ جی، 3 انت۔ 3 ذوالقاعدہ 1443 ہجری انت۔ جاوید صالح تئی لک منت وار کہ تو پلے پشت ءَ اتکے مارا گوشت گوں۔ یقیناً ترا ہم یک گوشداروکے ءَ یا کہ تئی کارندہ ءَ یا کہ تئی لوگمان ءِ مردمے ءَ ترا گوشتگ گوں، بلے ما بے حال بوتگاں۔ جی ہو، بالکل ذوالقاعدہ ءَ پد دیم ءَ ما ذوالحجہ ءَ نوں پدا صفر بی غالباً۔ نہ، صفر، شعبان، رمضان، اے وہ نزیک ءَ کپاں۔ پدا محرم کئیتیں، ربیع الثانی، ربیع الاول، بلے خیر، چیز ترتیب واری شو سر دیم دیے۔ چونکہ مرچی ما عیب ءِ سرا گپ جنیں۔ گوشن کہ دنیا ءِ توکا کس بے عیبا نہ بیتیں۔ او ہرچ ساہدارے بہ بی، آ ہم بے عیبا نہ بیتیں۔ او ہرچ بے جانے بہ بیت، آ ہم بے عیبا نہ بیتیں۔ بلے در حقیقت ما عیب ءِ جندارا کجامی ءَ سرپد بیں؟ عیب چی یے؟ عیب ہمیشیں کہ یک مردمے، جی، کمکے نزور بوتاں بجلی، نوں شر بوتاں، اسٹیبل نہ بوتاں، انگتا گرگے مانے۔ ہردیں کہ، جی، نوں شر بوتاں۔ ما عیب ءِ سرا گپ جنگا ایں کہ عیب یقیناً ما اے چیزا را عیب لیکیں کہ یک مردمے پٹکیں، یک مردمے پونز مزنیں، یا پوٹی پلڑاں، جند سیاہیں، چے گوشنتے، سیاہیں ٹونڈے، یا کہ جندے پٹکیں یا برزینے، یا لنگے یا منڈے یا پلڑ پٹے۔ نوں ایشیارا ما عیب دار گوشیں۔ منی نزاں اے عیب نیاں، پرچہ کہ ہر ہما چیز ءِ سرا کہ تئی اختیار نہ بیتیں، آئی ءَ را ما عیب بایدے مہ گوشیں، پرچہ کہ اے پٹکی، پونز ءِ زنڈی، چمانی چونچ بوگ، سر ءِ پلڑ پٹیں بوگ، یا پٹک یا برز، یا کہ لنگ یا سیاہ بوگ، اے اللہ تبارک و تعالی شان انت کہ ہر بنی آدم ءَ را، ہر انسان ءَ را خوبصورت آئی ءَ جوڑ کتا۔ نوں اے آئی ءِ وتی شان انت، اے اختیار اللہ ءَ را استیں، انسان ءِ جند ءَ را نیستیں۔ جی ہو۔ نوں ما ہمے چیزاں گندیں، گڑا ما دومی مردم مردم ءَ را عیب وار گوشیں، عیب دئیں، بلکنا عیب اے نہ ایں، عیب بلکنا ایش بوت کت کاں کہ مئے گوں تئی اخلاق ءِ توکا کمی مان بہ بیتیں۔ او ما نہ تو وانگ و زانگ ءِ پڑا مرویں۔ ما نہ تو بچار، شیکسپیئر گوشی کہ تو یا غریبی لوگ یا پیداک بہ بئے، اے تئی مسٹیک نہ ایں۔ It is not your mistake. If you born in a poor house, it is not your mistake. اگاں ہردیں کہ تو یک غریبی لوگ ءَ پیداک بئے، اے تئی غلطی نہ ایں، تئی ردی نہ ایں۔ If you die in poor، اگاں تو وہدے کہ مرت ئے غریبی حالتا، it is your mistake. اے تئی ردی ایں، اے تئی غلطی ایں۔ نوں بچار اے تئی دست رساں، ایشیا تو کت کنے۔ نوں وانگ و زانگ تئی دست رساں، تو کت کنے، کمائی تو کت کنے، وتارا گیش و گیوار یک راہبندی ءِ، تچکیں راہبندی ءِ گوما زند گوازینگ، اے تئی دست رساں ہاں۔ بلکنا ہمے پٹکی تئی دستا نہ ایں، تو ترا برز کت نہ کنے، یا تئی پونز مزنیں، آ تئی غلطی نہ ایں، اللہ ترا اے پونز داتا، تئی جلوہ ناکی ہمے بلاہیں پونز ءِ توکا ایں، یا کہ تئی جلوہ ناکی ہمے چنچیں پونز ءِ توکا ایں، یا تئی جلوہ ناکی ہمے سیاہی ءِ توکا ایں، یا پٹکی ءِ توکا ایں، یا برزی ءِ توکا ایں۔ خیر، لنگ مونڈ بوگ اے ہم اللہ تبارک و تعالی ءِ نیمگا چکا ہاں، بلے ٹیلیفون گوما جڑتا، در حقیقت شما مئے بنگپ کسیں عیب ایں، او شرا را بے عیبا نہ بے۔ بلوچاں گوشتا، نوں شر ءِ عیب ہما شری انت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، کدیر چون ئے؟ ما عبدالصمد چہ ملانٹ ءَ کپاں، بخیر وش ئے، طبیعت برابر ئے؟ الحمدللہ، ما وش و جوڑ و برابر ایں زرنگیں۔ شما بگوشے، شما وش و جوڑ بوتگے؟ الحمدللہ، ما وش و جوڑ برابر ایں، تو وش جوڑی لوٹیں۔ جی، جی۔ اللہ تبارک شمارا ہم وش جوڑ بکن۔ آمین بات، شما ہم وش و وشدل بات ئے۔ آواز صاف و سلہی ئے، شمئے گوشانی ندر اے دمانا۔ ہاں جی، ہاں۔ جی، جی۔ جی، عبدالصمد ملانٹی، ما گپ جنگا ایں عیب ءِ سرا کہ عیب، شما در حقیقت عیب کجامی سرپد بے؟ یک مردمے سیاہیں تو آئی ءَ شے عیب داریں، یا پٹکیں تو شے عیب داریں، یا لنگے، مونڈے، کورے، کرے، اے تو آئی ءَ عیب گوشے، اگاں نہ عیب شما دگہ چیزے ءَ را گندے؟ کہ انسان تو درست اللہ تبارک تعالی پیدا کنوکیں انسانے۔ تو اگاں وتی ذات توکا تو بچار کہ وتی ذات توکا تو آئی ءَ سمجھے، تو اول وتا بچار کہ من چچو عیب داراں، ہاں، من چچو عیب داراں۔ بلے منی خیال توکا کہ حضرت بلال حبشی یک سیاہے یا، کہ اللہ تبارک تعالی کرا چچو آئی درجہ، چچو رسول کریم کرا آئی درجہ سک بلند ءَ۔ یک جند سیاہ، یک آئی دل روشنا، روشنا، انچو روشنا کہ یعنی زبردست۔ مطلب مقصد شد کہ ما اے چیزا نزانیں نا کہ عیب اللہ تبارک تعالی فرمائنے کہ وقتی کہ تو دومی عیبا چیر دے، ما تئی عیبا چیر دیاں۔ ہاں۔ تو دومی عیبا ظاہر کنا، ما تئی عیبا ظاہر کنا۔ بالکل۔ لیکن انسان ہمائے کہ اے یکے سیاہیں کئی پیدا کنوکیں؟ اللہ ہے۔ جی، جی، اللہ پیدا کنوکیں۔ منڈیں، اچھیں دست منڈا کئی پیدا کنوکیں؟ اللہ ہے۔ یعنی شے اختیار ترا نیستیں۔ انسان بے عیبا نبی۔ جی ہاں۔ انسان بے عیبا نبی۔ ہاں، ہاں، بے عیبا نبی۔ یا شرزات بی، یا شررنگ بی، اچھیں بی کہ ہور بی، لیکن تو کا عیب ماں۔ بلے۔ بلے، بلے، ٹھیک ہیں، ٹھیک ہیں، ٹھیک ہیں۔ شر ءَ بے عیب ءَ نہ بی۔ عبدالصمد ملانٹی باز جوانیں گپ تو باز سرپدی دات۔ او شما یعنی عیبا را اے نہ لیکے کہ شما ایشاں بھی عیب لیکے کہ یکے دپ چوٹیں، یکے گوشت آلاں، یکے پونز مزنیں، ایشاں شما عیب لیکے، اگر نہ شما عیب ہمیشی را لیکے کہ آئی ءَ نہ ونتا، آ جاہل ہے۔ تو بادشاہ کرا یک حجامے آ۔ بادشاہ گوش مزن اتاں، سک مزن اتاں۔ بلا گوشیا۔ حجاما وقتی کہ حجام لوٹا ہے کہا ہو، جی۔ تو حجام، ہاں، ہاں۔ بچار منی گوش مزنا۔ اگر گندے تو منی بارایا تو شتے گپ جا، من چہ سرا سنگا۔ گوشے واجہ ما اے چیزا نہ کنا، گوشے شر ہیں۔ گڑا ہاو چلتے چلتے شتا کو ایشی دلا ای ہما وسواسی مردمے، حجام ہم وسواس۔ یار چک بی شو یک کوشاکی توکا ہمودا دپ ٹک کو تو سجیں ہوتی ہمیں بادشاہ راز داتا۔ آہو۔ راز کہ داتا، گڑا ہمیں کوشا توکا یک کلمے روز۔ کلمے روز روزگا چہ بعد تو شفا کے ترا، ترا، ترا ہمیں کلمے بور رہے۔ کلم کہ بور رہے، کلم کو، شفا مار کلم جنگے۔ تو شجاع کو بادشاہ چارے، ای کلم جنگا، ای کلم بلے منی بارا کلم جنگا ہے۔ کہ بادشاہ گوش مزنا۔ اچھا لوٹائیں۔ ہاں، حجام لوٹائیں۔ ہاں۔ گوشتے تو بگوش کہ تو منی ای بارا تو گوشتا انا۔ گوشتے انا واجہ من نہ گوشتا۔ گوشتے حقی نہ کہ من ترا نی ارات کنا ترا کشاں۔ گوشتے واجہ ہاو کہ منا ای چیز یعنی ما وسواس توکا بوتگاں کہ من دلا اے چیز نہ بیتا کہ ما برداشت بکناں۔ ما شما کوچا تی توکا تئی بارا، تئی عیب بارا، ما ہمودا گاہ رات ریتکگا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ما سر بوتاں۔ ہاں، جی، جی۔ شر ہے۔ شر ہے جا۔ انسان تو بچا انسان اول یعنی تو گوشے کہ اے ہم عیباں، بلے اے قدرتی عیباں، ما اے عیباں چہ کستیں مان تو مترسیں، مان تو لج مکنیں۔ او اے عیب نہ یاں، بلکنا اے اللہ ءِ نیمگا داتگیں سوگاتاں کہ منا و ترا ہما حسابا اللہ ءَ شات کتا، منا ترا ہما وڑے جوڑ کتا۔ یکے پٹکیں، یکے برزیں، یکے مزن گوشیں، یکے ٹال گوشیں، یکے بلا پوزیں، یکے بلا دپیں، یکے پلٹ پٹیں، یکے دگہ ڈولیں، یکے دگہ ڈولیں۔ خیر، اے اللہ تبارک تعالی کسا بدیں شکل سر کسا کسا را منا۔ جی آؤ، اللہ ءِ داداں۔ لک منت وار کہ گوں ما ہمراہداری کنگے۔ بلے ما دیوان ءِ توکا مرچی جاوید چیزی ءَ بیال ایں چون؟ آہاں، دو گوہریں دانک منا گوشتگاں۔ جی ہو۔ گوہریں دانکاں نیمگا رئیں، پربند ما شمارا ہوش کنائیں۔ تا پیسرا اے وہدی گچینی وہد و پاسانی ردا، پاکستانی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 30 منٹ بوتگاں۔ 197 و کم کہ رندترا بجن گوہریں دانکاں گوشیں۔ جی ہو۔ گوشی کہ آسک پہ تچگا چہ شیرا چی بزاں چہ مزارا چی سک باز تیزتریں۔ بلے انور جان، تو ہم کمکے صبر بکن۔ آسک تچگا چہ شیر و مزارا چی ہم تیزتریں، بلے آ بار بارا پشتا چک جنتیں و پشتے چک جنگے سببا بزاں گامے سست باں۔ جی، لین سست بوتاں، ایشی توکا مارا میار نیست، بلے شرتر باں انشاءاللہ۔ اے ٹیم بھی انچیں کہ ادا فلکچویٹ بیتیں، بجلی نزکاں، گڑا آواز توکا کرگے مان بی، نو شر بوتا۔ انچو کہ ما گپ جنگا اتاں، اے گوہریں دانکے کہ آسک پہ تچگا چہ شیرا چی تیزتریں۔ آسک تچگا شیرا چی تیزتریں، بلے بار بارا پشت چک جنگے سببا گامے سست بنت و پمیشکا شیر آئی ءَ را شکار کنت۔ و ہمے پیما وہدے کہ ما وتی زندمان ءِ سپرا ہردیں کہ رویں، گڑا بار بارا وتی ہما گوستانک ءِ بزاں گوستگیں دور ءِ نیمگا کہ چاریں، گڑا چریشی ءَ چہ مارا بس تاوان رسیتیں۔ بلکنا من تو ہمدا چہ بزوریں دیما بچاریں۔ چہ دژمناں وتارا دائما برکین۔ چہ دژمناں چہ وتارا دائما برکین، بلے چہ دوستا ہما وہدی وتارا برکین کہ آ تئی ستا و توسیپا کنگا بیت، بزاں ترا گلاہگا بیتیں، گڑا سک بترس۔ اگن تو وتی اولادا چہ بدین و سلیں ہما دوستاں رکینگ لوٹے، گڑا باید انت کہ تو وتا و وتی اولادا شر کنگے جہدا بکن۔ و شریں آئی ءَ را شریں دوستے آئی واسطہ تو بہ بے۔ اور دیمترا دگہ دوریں دانکے کہ ہبر دائما پہ ادب بکن۔ ہبرا دائما گوں نرم مزاجی و گوں ادب ءَ بکن۔ و ہبرانی تہا منگ ءِ واسطہ دائما منانک بزاں دلیل بہ پٹ و دلیل بدے۔ و اگن تئی گورا ادب نیست انت، گڑا نا منگا پہ منانک نیست انت، گڑا تئی واسطہ بہتر انت کہ ہاموش بہ بے۔ مردمانی شرپ دیگا یاد بگر، پرچا کہ زندگی بار بارا نہ رسیتیں و مردم بار بارا ہم کاینتیں۔ جی ہو، تو مہر دیئے، ترا مہر رسیتیں۔ یاد بکن، وہدے کہ تو بلکنا کینگ و حسد کہ کارے وتی توکا ودی کنے و کینگ و حسد کہ کنے، گڑا ابید چہ تاوانا ترا ہچ نہ رسیتیں۔ اے بوتاں مئے مروچیگیں دریں دانک، بلے شمئے ٹیلیفون ہم پیداکاں۔ ما گوشت کہ ما ابراہیم محمد حسنی ءِ شعرا ہم وانیں کہ بیا ہو کپوت سہب ءِ سرا، نند تو منی کر و گورا، چکاں ترا من صد برا۔ بلے ٹیلیفون آوار گیجیں پدا وانیں لچہ ءَ۔ جی، السلام علیکم۔ گڑا ٹیلیفون کٹ بوت، 058 تو زہر کت، بلے کمکے صبر نہ کنے، ما اے شعرا وانیں۔ شما صبر کنے، گڑا شعرا وانیں، شعرا چہ رند کسانکیں پربندکے، 197 تئی ٹیلیفون ہم پیداکاں۔ تو ہم ضد کتا، انوری روکی ہم ضد کتا، 058 ہم ضد کتا، بلے شعرا وانیں۔ بیا ہو کپوت سہب ءِ سرا، نند تو منی کر و گورا، چکاں ترا من صد برا، حالاں دیاں زند ءِ ترا، ارس و زہیراں یک برا۔ بنداں گمانی چادرا، تو ایش بزیر چمدا درا، دیما بدے سبزیں زرا، دیم پہ وطن مئے مادرا، دشت و کلانچ و گوادرا، بوجی قطاراں ہر گورا، بالی گراب بالاں سرا، کاینت چہ کنڈ و کشورا۔ پولنگ کننتیں مئیزرا، سر بے کہ وہدے دیگرا، دم دے وتی بال و پرا، گندے بلوچ شیریں نرا، گرک و پلنگے درورا، دژمن نہ ترسیں مردورا، بچاں گوں زہم و اسپرا، آہو رواجیں دخترا، پابند وتی دین و شرا، مان انت داں روز ء ماہ۔ دو بال تئی دو تو بزیر، منزل مہ بیتیں دانکہ دیر، اشتاپ بکن کہ دیر بیت، بازیں گماں دل گیر بیت، عمر ء زبر مئے زیر بیت، دل تئی ودارا پیر بیت، ہجا مکن تو انتظار، دیما رواں کن برقرار، گندے کہ کوہ و کہچریں، کیچ ء چنالیں ظاہریں، پنو ء ہند و کشوریں، میری ء تاجداریں سریں، من در حدیثیں پازلے، کوکو کپوت و شانتلے۔ وشیں توار انت بلبلے، نگرہ تلاہ بندیں نلے، تگران و بم پشت ء دیار، کوہ پاچنانی ملگزار، میر و دلیریں شہسوار، پشتا نکنزنت نرمزار، پنجگور، بلیدہ، زامران، میریں بلوچ ناماوراں، مہمان نوازاں مہروان، کولواہ، آواران، بیلہیں، شیریں سدوئے جاگہیں، کیا شلنگ ء واجہیں۔ مسک و زباد و امبریں، بے مٹن و بے دروریں، مشکے گلیں مئے جنتیں، انگور ہنار بے منتیں، سیاہ آپ و باگ و چمگیں، دپ ہر کسی پر کندگیں، جاہو تئی گڈی منزلیں، زردے منی باگ ء گلیں، اے بزگے چم و دلیں، اے بزگے چم و دلیں۔ جی، مڑاہداریں گوشداروکاں، انچو کہ ما عیب ء سرا گپ جنگا ایں، عیب یقیناً انسان گوشن کہ بے عیبا نہ بیتیں، شرا بے عیبا نہ بیتیں، بلے ما نہ تو اے بارا چی سرپد بوگا ایں؟ اگاں یک قدرتی عیبے کہ منا و ترا مانیں اللہ تبارک و تعالی داتا، گڑا آئی ء بارہا ما نہ تو پریشان بیں، دل تپرکہ بیں، بلکن ہچ رنگا مہ بیں۔ اگاں کسے ترا اے رنگ و اے داب و اے چیزاناں کہ استیں گوشگ لوٹی، گڑا تو سرپد ببو کہ یقیناً آ اللہ تبارک و تعالی را کلاگ بندگا ایں، اے بندگا ایں ترا اناں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، من چہ نازش لوٹی اپائیں۔ جی، جی، بانکیں سنگینیں گوہار نازش۔ نازش، مرچی ما عیب ء سر گپ جنگا ایں، او شما در حقیقت عیب ء را چون گندے، چے وڑ گندے، مارا سرپدی دات کت کنے؟ ہاں، باز وشی گون گپی سر تو ایک ترا لک سلام منی نیمگا چی۔ جی، لک رندا وعلیکم السلام۔ کہ عیب کہ استے مئے چاگرد ء ہما کہ اللہ پاک ء کہ استے یکے دست چوٹ کتا یا کہ یکے پٹک کتا یا کہ یکے کوٹانا جندر کتا، مئے کرا کہ استے عیب ہمے چیز کہ استے زانگ بیتی۔ چونہا کہ استے اے اللہ پاک ء جوڑ کتگیں چیزاں بندہ ء کہ استے دستا نہ بنت، ایشانا ما نوشاں عیب۔ عیب تی ہما چیزے کہ ترا انسانیت مہ بی، ترا اخلاق و ادب مہ بی۔ دیوان ء توکا تو نزانے کہ من کجام گپ ء جنگا اوں، کجام مردم منی دیما نشتگ۔ و مزن و کسان ء توکا ترا پرک و تپاوت مہ بی، و زانت و زانگ مہ بی، و دود و ربیدگا چہ تو وتی ڈن بدیت۔ خاص کر ما وتی ہما چاگرد توکا بچاراں، ما جنک ہما بچاراں کہ جنک وہدے کہ سردر باں یا کہ کمیسیں گد گورا بکناں، مئے چاگرد توکا یا کہ عیبے زانگ بیت، پرچہ کہ آ دگہ ڈنی ملکاں، آ دگہ دود و ربیدگ ہر کس کہ وتی حسابا ہما پیمیں پچ پوشاک گورا کنت۔ نوں اے کرا، ادا کسے سردری مئے کرا جنکے واسطہ یک بلاہیں زنڈیں عیبے زانگ بیت۔ و مردیں آدم کہ استے بے جد بیکار کہ استے لوگا وپسی، اے ہم یک بلاہیں عیبے زانگ بیت۔ Good, good. و دیوان ء توکا یک بے ادبی ہم کہ استے یک عیبے زانگ بیت۔ ٹھیک ہے۔ و پنڈوک کہ استے پنڈگ کہ استے یک مزنیں عیبے مئے کرا عیبے زانگ بیت۔ زبردست، زبردست۔ دوست، جی، جی۔ دوست ہما کہ تئی عیبا کہ استے ترا دیما بگوشی، بلے ترا کہ استے دیوان ء توکا شرمندہ مکن۔ مکن۔ بلے مرچی دورا کہ استے ہما عیب کہ بیتی، آ دیوان ء توکا گیشتر کہ استے مردمانا شرمندہ کنن۔ باید ہمیشی کہ آ دیوان ء توکا اے چیزا مکنن، مردماں دیم پہ دیم یک و دوستی کہ استے چیزا را درشان بکنن۔ جی، جی، بالکل، بالکل، بالکل۔ اگاں تو کسی ء عیبے گندے، اللہ تبارک و تعالی وتی قرآن ء توکا گوشیت کہ تو منی بندہ ء عیبا را تو کہ چیر دات، گڑا قیامت روچا من اللہ تئی عیب ءَ را چیر داں۔ ہاں، نوں ادا چہ زانگ بو کہ اللہ تبارک و تعالی عیب ہما حرکت و سکنات و ہما چیزاں نہ گوشگا ایں، بلکنا رنگا نہ گوشگا ایں، بلکنا بالادا نہ گوشگا ایں، بلکنا پلڈ پٹیا ہم نہ گوشگا ایں، برزی و شلنگی ہم نہ گوشگا ایں۔ جی، آئی سر تئی اختیار نیست۔ اختیار نیست، تو پرچا یہ را عیب بندے؟ جی، بگوش۔ جی سر، مئے کرا مئے ہمساہی است، کسانیں چکے است، 5، 6 سال انت یا پٹک۔ ہاں۔ نوں ایشرا ہر روز ڈاکٹر کراچی، ہم وقت کراچی ءَ بارت کہ پٹک کے منا کلاگ بند۔ ہاں۔ ایا پٹک کے زنا گناہ انت؟ اللہ پاک تو ڈاکٹر زنا، نہ، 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 اے غلط ایں، اے غلط ایں۔ ناسرپدی سر۔ جی، اے جاہلی و ناسرپدی ایں کہ آئی چک اگاں پٹکیں، ہر سال وتی چکارا چھٹی کہ بنتیں، گڑا آ کراچی ءَ بارتے کہ منی چک اگاں چھٹیانی وہداں تریتیں، گڑا آئی ءَ را عیب و کلاگ بندگ بیتیں، پمیشکا برداشت نہ کنتے۔ صابر سعید ءِ پربندے کہ گوں پٹکیں بالادا دوست بئے تو سک مارا۔ او یقیناً پٹکیں بالادا مردم ءَ را دوست بیتیں۔ نوں مردم ءَ را چیا پٹکیں بالاد دوست بیتیں کہ آئی ءِ وتی یک جلوہ ناکی، آئی ءِ وتی یک خوبصورتی، آئی ءِ وتی یک براہداری، برزی ءِ وتی یک براہداری۔ ہاں، روچ بچہ سک برزیں۔ روچ سک برزیں، بلے یقیناً، یقیناً آئی ءِ وتی ارزشت و بستارے۔ او ما دگہ چے بگوشاں، چے پٹکیں؟ کہ پٹکیں، ہر کس پٹکیں، گڑا ہمائی ءِ نام ءَ ندرے، تئی نام ءَ ہم ندرے کنیں۔ گوں پٹکیں بالادا دوست بئے تو سک مارا۔ یقیناً گوں پٹکیں بالادا دوست بئے تو سک مارا۔ اے پربند کہ شنگ و تالان انت صابر سعید ئیگ انت، بلے اگاں ما راستی ءِ گواچنی ءِ بارہ بچاریں کہ راستی، راست شری یا نیکوکاری ءِ نیمگا مردم ءَ را کہ بارتیں، بزاں آئی ءَ را من نیکی گوشیں۔ و شری ءِ گلباگ ءَ را، شری ءِ گلباگ ءِ راہ ءَ بارتیں، گڑا مردم برابر راست بگوشیت، دانکہ اللہ ءِ گورا صدیق نبشتہ کنگ بہ بیتیں۔ اے یک حدیثے، بخاری حدیثیں، جی ہو، صحیح مسلم ءِ توکا ہم مان انت۔ گوشنت کہ ہر کلا بازیں سوالے چہ اللہ ءِ رسول ءَ بلکنا جست کنگ بوت اور آئی ءَ را ہمے گپ ءِ بارہ جست کنگ بوت کہ شما راست ءَ را چو گندے؟ گڑا اللہ تبارک و تعالی ءَ گوشتگ ات کہ راست ءَ را مدام راست بگوش و تچکی بگوش و راستی ہما شریں چیزیں کہ آ مردم ءَ را کمکے تورینیت، بلے آئی ءِ اصلاح کنتیں۔ نوں ما بچاراں کہ آئی توکا انصاف ہم کیتیں۔ انصاف ءِ بارہ اگر ما بگوشیں کہ انصاف کنوکیں مردم، عدل و انصاف ءِ سرا کہ استیں مردم رونتیں، گڑا آئی ءَ را اسلام سک باز دوست داریت۔ بلے ٹیلیفونی گوما جڑتا، عیب ءِ سرا چے گوشگ لوٹی؟ جی، وش اتکے۔ وش نام باتے۔ جی، کئے چہ کجا چے؟ سربت رشیدہ چہ عبد آباد۔ جی، بانکیں سنگینیں گوہار رشیدہ۔ رشیدہ، دیر انت تو گندگ نہ بوتگے، تئی ریڈیو بے بلا ہراب بوتا؟ انا سر، ریڈیو شر بوتا، تو دزگٹ بوتگا۔ دزگٹ بوتگے۔ ٹھیک ہے۔ تو مرچی ما گپ جنگا ہیں عیب ءِ سرا، عیب ءَ را شما چون گندے؟ عیب کجام ہے؟ جی سر، عیب کشگ شریں چیزے نہ، بازیں مردم عیب مکشی۔ اگاں نوں یکے بچار اگاں سیاہ ایں، اگاں اسپیت ایں، یکے اگاں پٹک ایں، اگاں برز ایں، یکے پاد بلا، یکے پونز بلا، یکے چم بلا، یکے چم گونڈواں، بچار اے اللہ پاکا کتگا۔ جی، جی۔ او اے چیزا بایدیں مردم عیب مکشی کہ بچار اے اللہ کتگا۔ اللہ کتگا، جی، عیب بالکل۔ کشگ شر نہ۔ عیب کشگ شر نہ۔ او یا کہ جی۔ انو، جی۔ بچار انو لہتے مردم استے، سک بزاں بلا با وانا کہ آ فلانی چون بلائی اسکول ءَ روتے کہتے۔ وانگ ہم عیب نہ ایں، بچار وانگ شریں چیزے کہ مرد انسان چما پچ کن، اے ہم عیب نہ۔ اے عیب نہ۔ عیب گڑا کجام؟ سر، عیب نہ، اے عیب نہ، اے واللہ کتگا۔ نہ، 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 پدا ہم عیب واسطے نا، ہما چیز بچے یک مردمے نوانی عیب داریں۔ یک مردمے توکا ادب و اخلاق مہ بیتیں، عیب داریں۔ یک مردمے کار و کسب نہ کنتیں، عیب داریں۔ یک مردمے زر کمائی نہ کنتیں، آ عیب داریں۔ یک مردمے چون بکن؟ اللہ عبادت مکن ہوں عیب داریں۔ جی سر، اے ہستا، انو، جی، جی۔ انو بچا یکے کار نہ کا لوگا وقتا، اے عیب نہ، بلائیں چارے کار نہ کا، کار روزگار نہ کا، شپ چوج وقتا، اے ہستا عیب اے۔ اے عیب اے، اے عیب اے۔ او یکے کہ اسکول نہ روتے وانگا، گشی بلائیں چارے اسکول نہ روتے، ہمدا کپتا۔ اے ہم عیب آں۔ اے ہم بلے عیب۔ بایدیں آ کہ اللہ کتگاں، آیانی عیباں مردم کشی۔ آہانی عیب اللہ اے وتا دستی چیزے، اے بچہ دستی چیزے۔ اللہ پاک شی من ترا چم داتا، من ترا پاد داتا، من ترا ہوش وقت داتا۔ او ایشاں تو بایدیں وقت بکن۔ او ایشاں اے دستی چیزاں۔ جی، جی۔ اگاں ایشاں کت کنے و بان، نہ کنے و نہ بان۔ بلے اے چیز نہیں کہ انو اللہ پاک اگاں عیبے مر داتا بایدیں ما عیبا مکشیں۔ جی بالکل، مئے چاگرد ءِ توکا عیب دیوکیں مردم ہم سک باز ہستیں کہ آ گپ گپ ءِ توکا عیب پٹی کہ تو چل ئے، تو بو کن ئے، تو اے کچ ئے، تو آ وڑ ئے، تو پلانہ ئے، تو ڈمکان ئے۔ او آ کسیں اللہ ءِ قدرت ءَ را کسیں گوما بزاں جنگ کنگا ایں۔ اے شریں عملے نہ ایں۔ بلے ما چارتا اے انچیں مردم۔ جی ہو، جی ہو رشیدہ، اے پدا ابید چریشیا اللہ ءِ قدرتانا دگہ نیمگا کہ آئی ءِ ساہدار ہستاں، چونکہ پسے، گوکے، انو چونکہ عید قربان پیداکیں، منڈی کہ لگنتے، آ ہمے پسارا ہم کلاگ بندیت و کلاگ زوریت کہ ایشی بلاہیں سرگے، اے بے کانٹے، ایشی کانٹ چونیں، چوٹیں، ایشی کانٹ مکاں، ایشی لٹکی وڑولینے، ایشی جند چونے۔ نو ہمے پسارا ہم عیب بندنگ بسر۔ اے در حقیقت ءَ پسے، بچا حیوان، حیوان بچا ہچی نزان، آیا تو عیب بندے، آئی سرپد نہ یا، نزان چی گوشیں، چی گوشگنے۔ او بایدیں اے اللہ کتگاں، اے حیوان بہ باں، اے پس بہ باں، گوک بہ باں، یا کہ انسان بہ باں، اے اللہ کتگاں۔ ٹھیک۔ بایدیں مردم عیب مکشی۔ بالکل، لک منتوار، لک منتوار۔ سرپدی دیگے، اے بارا کہ استیں ظاہر کنگے۔ تو سر، تو منی باز اے چیز من دیما گوستا، باز مردم عیب داتا۔ اے سیاہ اے تو شیاں گڑا ما آخر گوشتے، اے اللہ پاک تو نکتگا، انسان نکتگا۔ تو چہ اے وتی تئی او گمتر نہ، ما ڈائریکٹ گوشتگاں۔ اچھا، تو ڈائریکٹ گوشتگاں، تئی گمتر نہ۔ خیر، ٹھیک ہے، لک منتوار رشیدہ کہ تو اتکے دیوان تو گپ و تران کت، مارا بس۔ سلام دیگ لوٹاں۔ بلے بدے سلام۔ اجازت دیگا۔ اجازت ہیں، بدے سلام۔ سلام، سلام سر جی، اقرا بلوچ ءَ۔ بلے۔ زیم امراض ءَ۔ بلے۔ او جاوید صالح ءَ۔ او اوریا ماجان ءَ۔ نازیہ ءَ۔ بلے۔ عمیرہ ءَ۔ او سلامت باتے سر، روچ تی وش با۔ وش و وش دل باتے۔ رشیدہ آگے گوں ما ہمراہداری کنگے۔ تئی سلام شت و تئی برات و تئی گوہارانا سر بوتنت۔ لک منتوار۔ رشیدہ باز جوانیں گپ جت و رشیدہ گوشگا انت کہ باید اشیں کہ ما اللہ ءِ قدرتا ہچبر عیب مہ بندیں، پرچہ کہ ما آہرا عیب بندیں، گڑا آ یک شریں عملے گوشگ نہ بیتیں، چہ جاہے کہ پہ دپ وشی ءَ چہ مئے عاقبت، مئے آخرت خراب بہ بی، مئے اعمال نامہ خراب بہ بنتیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ بگوش۔ جی، من ندا بلوچ، کلی کلنجی۔ جی، جی، ندا، ندا، چے گوشگ لوٹے ندا؟ عیب ءِ سرا شما چے گوشے؟ شما ہچبر مردمانا عیب بستہ انا؟ جی، تو باز وشیں سر حالی گوشتگ، عیب بارے اکثر شریں کارے نہ، باید بھی ہم مردمانا عیب مدی، یکی گا پاد منڈی، یکی دست منڈی، یکی گا کری، یکی گا کوری، یکی میٹ ٹوٹنا، باید بھی ما عیب مدی کسارا۔ عیب دیگ شریں عادتی نہ۔ عیب دیگ شریں عادتی نہ۔ تو ہچبر مردمانا عیب داتا انا؟ انا سر، منی جندا کسا عیب نہ داتگ۔ یا چیزانا تو عیب داتا؟ چیزانا، ترا چیزے رستا؟ چیزانا بگندے، بلے من مردمانا عیب نہ داتا۔ ہاں، ہاں، مقصد بالفرض تو وتی گودے دوچگا داتا، تو گوشتا کہ ایشی ءَ را چے گوشاں، ما دوچی ناما بگر مہنگائینے، ما و نزاننے، ہمے گلیں، گلیں چی ایں؟ ہمے دوچ تو داتا۔ ہاں، سر، گلیں۔ ہاں، گلے تو دوچ داتا، نو مرچاں گلے ہم قسم بازاں۔ خیر، تو ایشی ءَ را کہ داتا گل و بنگلا، جاوید گوشیں کہ، ہاں۔ جی، جی، اے اگہ ایشی بنگلا چوٹ بہ بی، ہمے گلے، گڑا تو آئی را عیب دیے نہ دیے، تو ایشی بنگلا چوٹیں، اے ہرابیں، اے چوشیں۔ تو نہ گوشے؟ آ کہ شوق شوق دوچی، سر، آ کہ شوق شوق دوچی، ما عیب نہ گندی، آ کہ ہرابیں، عیب سر، گڑا ادا گدے بزگے چے قصوریں، آئی ءَ وتر وت و نہ کتا نا، نہ تو پرچہ آئی را عیب دیے؟ تو بارے ہما دوچوک ءَ را عیب بدے نا۔ گندے نا۔ جی۔ سر، عیب مردم، عیب بایدی مردم، سر، عیب مدا۔ ہاں، ہاں۔ ٹھیک، شر، شر، شر۔ جی سر، آ کہ اللہ پاک ءَ عیب ہاں، ہاں۔ آئی تو، آ مردم تو اللہ پاک ءَ عیبی مان کتگ، بایدی آئی تو، آئی مردم بایدی عیب مدیاں۔ باید مردم کسے آئی را عیب مدیاں کہ آ عیب اللہ مان کتا، بلکہ عیب نہیں ہے، شری، بلے منی تے چما آ عیب۔ سلامت باتے، وشدل باتے، ندا گل۔ سر، کمو سلام دیگ لوٹاں۔ بدے جلدی، جلدی سلام۔ جی، من نیمگا لک سلام پیرل کریم ءَ، پذیر کریم نوجیزی ءَ، رحیم امراض ءَ، یاسین واحد ءَ، جاوید جنیرائی ءَ، قمر بدل ءَ، آصف مراد ءَ، جاسم فریاد ءَ۔ سلامت بات ئے سر، روچ تی وش بات، اللہ ءِ نیکی گنجی رحمتانی باہوٹ بات ئے۔ آمین بات۔ شما ہم، ندا گل مئے بانکیں سنگینیں گوہارے ات کہ باز جوان گپ جنگا ات، کہ گوشگا ات کہ عیب دیگ شریں عملے نہ انت و باید نہ انت کہ مردم دومیارا عیب بدنت۔ 740 ترا ہوار گیجیں چاریں کہ چہ کجا چی؟ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ عیسیٰ مراد، چے گوشگ لوٹے؟ دریا ات شما ماہی گپتا، ماہیگانا عیب داتا انا؟ ماہیگانا وتی عیب ءَ نہ چارے، دگرے سرا کندے۔ آہاں۔ وت اے کجام ایں؟ اے کجام ایں؟ دگرے سرا کندے۔ اڑے جاوید ہستیں، تو وتی عیبا نچارے۔ اے سوتے گندے نا؟ کیا گوشتا؟ بارے کمکے بگوشے۔ جی، وتی عیباں نچارے، دگر سرا کندے۔ اے دنیا ءَ چونیں، اے دنیا۔ باید ہمیشیں، ما گوں نزاناں نے، بلے باید ہمیشیں مردم ساری ءَ وتی عیباں بگشی، گڑا دومی ءِ عیبا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ وتی عیباں نچارے۔ عیب بلک سرچ بدے بلوچی فولڈر ءِ توکا گڑا در کیتیں کہ اے دنیا ءِ عیباں سرا کنداں۔ تو دگہ وتی عیباں نچارے دنیا ءِ سرا کندے۔ بالکل صحیح گوشگ ءَ۔ او چوشیں ماہیگ بوتگاں تو گوشتا کہ اے مروئے ماہیگے، مروئے ماہیگ ءَ را عیب دیاں پرچا؟ گوشی اے مروئے، اے یارا۔ اے مروئے کہ اے ترا ہڈ باز مانے۔ گڑا پشنت گڑا بزگ چے قصور کتا، اے را ہڈ مانگتا زورنتے کننتے بٹے گما ورنتے۔ او، پشنت گوشے، اے پشنت کار نہیں، اے ہمارا ہڈ گٹا ہے گرم۔ گندے نا، پشنت تام و سک وشیں۔ بلے پشنت ماہیگ ءِ تام ءِ وشیا کہ دپ مردم ءَ آپ داں، بریانی ءِ گوما یا ہواری ءِ گوما، بلے نو، بلے آئی ورگ سک گران ءِ، سک دیر انت ورگ ءَ فارغ کنے۔ پرچہ کہ کنٹگ ءَ پر ءِ نا۔ کنٹگ ءَ پر ءِ کہ لوجر ءِ۔ ہاں، ہاں۔ نن لوجر ہما کہ پتنے نے، آ تو کم کہ آئی ہڈ سخت ایں، بلے کاشک ہڈ ءَ پر ایں، بلے سک وشیں۔ ہاں، آئی پدا کہ تو پٹے تے گڑا ہڈ سے نرم بنتے گڑا آ ورگ بی۔ آ صحیح بیتی، آ ورگ بیتی۔ لک منت وار، اے بارہ شما ہم ہراب گندے اور اے مبندے، اے بے بندگ۔ مئے بنگپ و سرحالانی مقصد ہم ہمیش ایں کہ ما ایشاں ایر کنیں اور اے خامیاں، اے نزوریاں چہ وتی چیا چہ دور بکنیں اور ایشانی سرا ما عمل بکنیں اور مرچی بھی ریڈیو اے بنگپ و سرحال سر گپ بوتا اور اے چیزاں ما مرچی آدم نہ گوشیں۔ جی، جی، لک منت وار آ کہ گوں ہمراہداری کنگے۔ وشنام باتے سر۔ وش دل باتے۔ مئے گوں ہمراہداری کنگا ات عیسیٰ مراد۔ عیسیٰ مراد گوشگا ایں کہ مروئے ماہیگا را باز ہڈ مان بیتیں، بلے آ عیبداریں ہمے ہاتریگی کہ آئی ءِ توکا ہڈ باز مان انت۔ جی ہو۔ ما گوشت کہ تو مارا بگوشے، آمین گوں شما ہور۔ بلے تو مارا، شمع مسکین مارا ماہانی نام نہ دات۔ ما لوٹتاں کہ ماہاں تو مارا بگوشوں۔ خیر، ذوالقعدہ ایں، بلے تو مارا نہ داتا۔ دگہ کلوہے اتکا، سلام دیگا انت۔ وعلیکم السلام، اشیں کہ قدیر جان جوڑ وش باتے۔ من مجیب عثمان، چہ ہوشابا چہ مارا گوش دارگا انت و کلیں بلوچ راجا را سلام دیگا انت۔ فرمائشی نور خان بزنجو ءِ توارا۔ نور خان بزنجو ءِ توارا یک سوتے منا سک دوست بی۔ کیپ نوشاں خمار باں بلکیں، من گنوکاں کہ شمار باں بلکیں۔ جی ہو۔ ٹیلیفون پیداکیں 707۔ جی، وش اتکے۔ جی، گوہار، کئے چہ کجا چے؟ ما مینا چہ بلیدہ چہ ناہدہ۔ اچھا، مینا چہ بلیدہ۔ جی، بانکیں سنگینیں گوہار، اولی گشت تو اتکے کہ مارا باز وشی بوگا۔ من سارا منی اولی گشتی، لیکن پروگرام سک دیریں گوش داری ملے۔ اے منی وش بہتی کہ مینا منی گوہار چہ بلیدہ منا گوشداری، بلے اولی گشتیں ٹیلیفونی کتا، تو انچو کنجوسی چیا کتا؟ تو منا بگوشتیں، تو منا بگوشتیں من ٹیلیفون کتگ تئی جاگہ۔ ہاں؟ اچھا، وت فون نہ کتا۔ اچھا، ترا تربت ریڈیو کجام کجام مینا پروگرام دوست باں؟ چوناہا منا دوست باں۔ ہاں، ہاں۔ ٹوٹلی۔ ٹوٹلی دوست باں۔ ٹوٹلی پروگرام تو۔ گوش داری بھی نہ وقت۔ ہاں۔ سجیں پروگرام پٹا نوں وقت۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تئی سسٹم نا سک چی ہیں، دراج انت، تو کا اوپار کشی ہستیں، اوپار کشوکیں مردم کامیاب و کامران باں۔ یقیناً، تو مارا بگوش کہ مرچی ما عیب سرا گپ جنگا ہیں، مینا منی گوہار، کہ عیبا را شما چون گندے؟ مینا نہ، ناہدہ، عیب ناہدہ۔ خرابیں چیزے، باز خرابیں چیزے۔ جی، جی۔ ما وتیر مردمان کسا عیب ندیں، درستیں اللہ ءِ بندہ، اللہ ءَ پیدا کتگا۔ بلے۔ عیب و شریں چیزے نہ، بایدیں ما کسا را عیب مدیاں۔ کہ درستیں یکیں اللہ ءِ پیدا کتگیں بندہ ہاں۔ بلے ہمے ہاترا ما کسا را عیب مدیاں۔ ناہدہ، بلے انچیں لہتیں مردم ہستیں کہ آ مردم نہ واناں، آ عیب داراں، ما گوشاں تو پرچہ نہ ونتا، تو عیب دارے۔ آئی ءَ را باید ما بگوشیں۔ چو، ہاں، وانگ ءِ سرا عیب شر ایں، لیکن ای دگہ چیزانی سرا عیب باید ما مدیاں۔ اگاں، وانگ ءِ سرا عیب شر ایں، اگاں ناہدہ یک مردمے توکا ادب و اخلاق مہ بیتیں، او آئی ءَ را ہم من تو عیب بہ بندیں کہ تئی توکا ادب نیست، تئی توکا اخلاق نیست، تو عیب دار ئے، وتی عیب ءَ دور بکن۔ ہاں، اے چیز توکا است، دین ءِ توکا عیب بی۔ آہاں۔ اے درست اے وڑی چیزاں تو کئے بدے۔ جی، جی۔ ضد بکا، اے کارا بکا۔ آہاں۔ تعلیم توکا بدے، دین توکا بدے، نماز قرآن۔ بالکل۔ بلے چو رنگ و صورت اے وڑی چیزا ہے۔ ما دے چے کہ ما درستی ہمیں یکی اللہ بندہ، ما درستی ہمیں اللہ پیدا کتگا۔ بالکل۔ اگاں ایشانی عیب دیگ گڑا بزاں یک چیزے سر ترا اختیار نیست، تو آہرا کہ عیب دئے، گڑا تو بزاں اللہ را عیب دیگا ئے اور اللہ ء عیب دیگ گڑا یک گناہے زانگ بیتیں۔ او ما بلکن ہما کردارانا عیب بدییں، تئی کرد خرابیں، تو نشہ کنگا ئے، تو راہ ء رد ئے، تئی توکا ادب نیستیں، تئی توکا اخلاق نیستیں، تئی توکا وانندہی نیستیں، تئی توکا دین اسلام ء منوگری نیستیں۔ او اے چیزانا من تو عیب بدیں، بلے نا ایوکا مردمانی دیما سجنانی، بلکن ما بگوشیں آئی را ایوک و تہنا کسیں آئی را بگوشیں دانکہ آ بد مہ بارتے۔ چے گوشے تو گوہار؟ ہاں۔ جی۔ ہاں، منی گپ شر راستے۔ راستے گپے۔ جی۔ تو بلکہ آرا عیب دی، آ وتی دلا وش نہ بی، آئی دل ناراض بی، بلکہ چر تو اللہ ناراض بی۔ ہاں، ہاں، اللہ۔ آرا عیب۔ جی، جی، بالکل۔ ناہیدا منا باز وشی بو کہ تو گپ جتا مرچی و باز جوانیں و سرپدی گپ جتا و ہمے وعدہ و قولا بکن کہ ما وتی شریں شریں گپاں ہرچ دیوانے توکا بہر زوریں گپ جنیں۔ جی سر۔ جی، جی، سلامت بات ئے منی گوہار، وشدل بات ئے۔ تئی پسند ء گڑا کجام پر بند ء پر بکنیں؟ خیر جان باکری ء۔ آہاں، جاوید خیر۔ گانا یا ہرچ گانا بی چاہے۔ اچھا، ہرچ سوتے بی بی، گانا بلے مگوش منی گوہار۔ سوتے بی بی، کجام بی بی؟ ہاں، ہرچ سوتے کہ ترا دوست بی، بس مارا دوستانا دوست بی بی۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ او رکشہ والا، بیا تو بہ مل گوں منا۔ منی ہیال ہمے وڑیں سوتے ہستیں، ہمے دونے تو اگہ نہ دگہ دگہ۔ ہاں؟ جی، جی۔ من طرف درستان سلام برسی، اول سر ترا برسی۔ جی، جی، وعلیکم السلام، سلامت باتے منی گوہار، وشدل باتے، او خیر جان باکری ء اے جوانیں پر بند تئی نام ء کلیں گوشداروکیں نام ء ندر۔ بلوچ ساز ڈاٹ کام۔ یقیناً کراچی ء توکا رکشہ ء سک باز ضرورت بیتیں، بلے کیچ ء توکا ہم رکشہ ء ضرورت بیتیں، بلے من گوشاں منی گوہار ء علاقہ کہ استیں بلیدہ ء، بلیدہ ء رکشہ ء ہچ ضرورت نہ بیتیں، بلے پدا ہم گوادری آنی کرا رکشہ سک باز مشہور ایں۔ بلے اے رندی کہ بلدیاتی الیکشن کہ بوتگ ات، کسی سواری ء نہ، بلکنا آئی ء نشان رکشہ نہ بوتگ ات۔ مئے گوما ہمراہداری کنگا انت، کلوہ راہی کتا ماہان دشت پنودیا چے۔ ماہان تئی لک منتوار، لک منتوار آہگے گوما ہمراہداری کنگے۔ ہمے دابا یک منٹے پش کپتا او دراج بریں پیغامے چو ہوردہ ہوردگا نوشتہ کتا و گیپ ہم داتگا۔ اور ماڑہ چی، اور ماڑہ چی عیسیٰ مراد تئی ٹیلیفون ہم اتکگا، صاحب بدل تو ٹیلیفون کتگا، تئی آواز ما شنگ و تالان کت۔ جاسم فریاد، کوچی، کچو کلانچی چی، کوچی کلانچی چی، دیوان ء دوست دارگ و گوش دارگ ء لک منتوار۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنتیں، منی بانکیں گوہار دو بند ندر انت بانک پری گل دشتی ء ناما۔ کئے گوشگا ایں؟ مہر جان مہر کلانچی۔ گوشگا ایں کہ نشتگاں ہر روچ پری من تئی راہ چاراں۔ او پری کائے کدی کلانچا من ترا چاراں۔ باز جوان، باز جوان، بسک۔ دیمترا۔ جی، تو مرچی پروگرام نہ کنے، بلے کنگا ہاں۔ کئے گوشگا ایں؟ بلے من کنگا ہاں پروگرام، گڑا تو زاناں گوشدارگا نئے۔ اے بوتا شمئے روان داتگیں کلوہ، بلے عیب دیگ ہرابیں چیزے، عیب مدیئے۔ نورخان بزنجو ہم فرمائش اتکگا، خیر جان باکری ہم فرمائش اتکگا، بلے خیر جان باکری چونکہ کیسٹ دپا ایں و منی بانکیں سنگینیں گوہار نائیدہ ء ناما ندریں کہ آ اولی گشتے اتکا، منا باز وشی بوت اور ما لوٹیں کہ شمئے وڑیں نوکیں نوکیں زانتکار بیاہاں مارا سرپدی بدیاں۔ لوٹیں اجازت، باندا نام پوشی نبی، گڑا پرم پوش کائیں گوں شما دچار کپیں۔ ہمے ماہیگ ء دیما، اللہ گنج رحمتانی باہوٹ۔